کھت گنڈک تعلق یہ زن قرآن پاکس سہ گنڈک تعلق سہ وحی ست سہ وحی ست گو انسانس گھس معلوم آن امس نا وحی کت ون ساروی کھت گنڈک پوائنٹ یہ زن سہ وحی انسانس گھس معلوم آن امس نا وحی کت ون اس لیے تھو یتنس یاد چونکہ دنیا دستور حضرت مفتی شفیع صوب رحمۃ اللہ علیہ مثال بیان کرتھن اس سمجھا فرماون اگر کان شخص پنس کنس ملازمس جوم سوز دہلی سوز یا بی کن سوز سہ ضرور بھی ضرور تمس ون امس ان کم موجود سوزک میں تور یعنی ننو کرائے ہوت سہ خرچ کران کی بلکہ سہ تمس ون کہ اگر مے ٹھ سوزک دہلی کیا گھن جوم کیا گھن کم کام موجود سوزک مے ٹھ یمن شاید یتھے پاٹھ پروردگار عالمین سوز اس ساری یت کائنات من ہم تم اس ونو شاید یتھے پاٹھ سوزن کم تھو نو پروردگار کہین تو علماء فرماون اللہ تبارک و تعالیٰ سوز یت دنیا من اللہ تبارک و تعالیٰ تھو اکس انسانس مٹ سم اکس انسانس کر گو کم چیز ست گھس پروردگار رز اور کم سب اللہ تعالیٰ ناراض گھن یم چیز گھن انسانس معلوم آ کس چیز انسانس یہ کت ون کہ خدا صوب فلان چیز ستن رز گھن اور فلان چیز سہ اللہ تعالیٰ رز گھن علماء فرماون اتس ون علم اتن علم یل اس علم یم کت ہند کہ نماز پڑھنے سہ اللہ تعالیٰ رز گھن تلے الحمد للہ نماز پڑھن یل اس معلوم کہ فلان فلان کامو سہ اللہ تعالیٰ ناراض گھن اچھن تم کام تمی موجود کران تہین تو کمو چیزوں سے علم گھن انسانس حاصل تو فرمان علماء تریو طریقوں سے انسانس علم حاصل گھن اخ وس تم گئی یم زن انسان سم ظاہری تان اخ گو اچھ نس اس یعنی زیو کن ات حواس خمسہ یت زن ون ام انسانس علم حاصل گھن انسانس علم حاصل گھن عقل ست چونکہ انسان اگر دیوارس کن نظر ترائے امس یہ فوراً ذہنس من یہ کتن کہ ات رنگ وزن یا چھس رنگ سفید یا بی کان رنگ یہ علم گو امس حاصل کم ذریعہ اچھو ہند ذریعہ اور فوراً ذہن اور عقل یہ ون امس فوراً یہ دیوار بنومت دسلن گو اخ علم گو امس حاصل اچھو ذریعہ بیاکھ علم گوس حاصل عقل کے ذریعہ گو حواس کے ذریعہ گئی امس یم چیز حاصل بیاکھ علم یوزن انسانس حاصل گھن امس انا کس چیز حلال کس چیز حرام کس چیز جائز اور کس چیز ناجائز یم چیز پڑھنے سے حاصل انسانس کتابوں من گھن حاصل یم چیز گھن عقل کے ذریعہ حاصل یہ ون سم ات یہ ون اچھ یہ ون حواس خمسہ ون امس انا کس چیز جائز کم سب خدا ون کریم رز گھن یہ ون اس وحی یہ چیز ون یہ چیز ون وحی یہ چیز کتابوں سے اس فکر تران ونکس ون انسان بعض چھ کتابن من پڑھان مے حس ونکس سمجھ یون مگر چونکہ یم وزن وحی ہند نزول اس گھن تم وزن کس ون ہا امس انسانس کہ خدا ون کریم فلان چیز ستن گھن رز
اور فلوئن چیز سے اللہ تعالیٰ گھن ناراض گو یم چیز ہیک نہ انسان دماغ سے تصور کرتھ کی گو نیو وہی کت ون وی ساروی کھت گنچ کت یاد تھونچن گو وہی ونو سو علم یس انسانس نہ گھ حواس ستن حاصل نہ گھس عقل کے ذریعے حاصل تات علم ون وہی ہند علم تات علم ون وہی ہند ام خطر اللہ تعالیٰ پنس خاص بندس مخاطب کرن اور پنس خاص بندس اس اللہ تبارک و تعالیٰ چنن ام خطر اور امس اس اللہ تبارک و تعالیٰ نبوت درجہ دون اور رسول آسن اس امس پروردگار عالمین فرما گو ساروی کھت گنچ کت یزن یاد تاون ازکس سبقس مز سو گئی یہ کتن کہ وہی کت ونو کیاز قرآن پاک خاص تعلق اخ وہی ستن گو وہی ونو تات علمس یس علم انسانس حواس کے ذریعے حاصل گھ اور نہ گھس عقل کے ذریعے حاصل تمہ علاوہ کستان علم اس زن انسانس زان راون کت ات علمس ون وہی ات علمس کیا ون وہی